کتھائیں وے میرا بلوچ آ؟ او میری جند، میں تیرے سینے دے وچ ہاں۔ گھر ہاں اپݨے، ٻیا کتھاں؟ وے جانو، میں تیکوں ہݨ یاد ٻیٹھا کرینداں، کیا کراں میں، کیݙے ونڄاں؟ توں کتھائیں نہ ونڄ وے، توں بلوچ دے ہاں تے لیٹ ودا۔ حکم کر، تیکوں کیا ہووے ہݨ؟ وے بلوچا، میکوں کجھ کونی، بس میکوں توں مل۔ جیڑھے ویلے توں میکوں ملدیں نا، میں ہر پاسوں ٹھردا ٻیٹھا ہونداں۔ ہائے وے صدقے تھیواں، ہائے وے میری تیݙی رن۔ جݙݨ دا میں بھی آمدا نا تیکوں مل تے ویندا نا، یقین من نہ من، آپس وچ ٻیٹھے ہوندے ہاسے، سموسے، پکوڑے، گھمدے ہاسے پارکاں وچ، یقین من نہ من، ݙاڈھا انجوائے تھیندا ہئی۔ ہاں، ہاں۔ ہݨ کتھاں ہیں توں؟ گھر ٻیٹھی ہاں۔ بھلا آواں؟ ہاں۔ اللہ دی؟ ہاں۔ ݙیسیں؟ کیا؟ اے روٹی پاݨی۔ ہاں، ہاں، ݙیساں۔ اپݨے ہتھ نال کھویسیں نا؟ ہاں وے، ہاں۔ اے نامرادا، بلوچ کوں کھویسیں تے تیکوں کجھ شے ملسی۔ ہاں، ہاں، کھویساں۔ پکی ڳالھ ہے؟ ہاں۔ چلو بھلا میں 10 منٹ تک پہنچدا پیاں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ میرا جند توں آ، میں تیکوں ہاں تے لیٹڑیاں مرویساں۔ بلوچ نال یاری لاؤ تے ول چساں چا۔ ہائے ہائے، پتہ نہیں کیجھے ویلے آسی۔ سویر دا انتظار کروایس، اڄݨ تیکر آیا کونی۔ چل میں اٹھاں، اتار تو لا۔ میں، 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 میں۔ او ٹٹی لڳا۔ کیوں، کیا تھی ڳئی؟ ݙروا ݙتی موآ۔ ایݙا وݙا تھی تے حالی ݙردا ودیں۔ میں آہدا پیا، اڄ تاں ناتی پوتی ودیں، ہاں۔ کیا سݨا؟ اماں کیݙے ڳئی؟ اماں گھر کونی۔ اچھا۔ ہاں۔ او تیرا پئے کتھاں ہے؟ متریس پرے آ۔ تیرا خانہ خراب تھی ڳیا، اڳوں پئے تیرا، عزت کر پئے دا۔ سمجھ نہیں، اے ڳالھ نہ کیتا کر۔ پئے میرا تے عزت توں کرے۔ پاگل ہیں کیا؟ کوئی ڳالھ نہیں۔ ݙسا بلوچ کیویں لڳدا ٻیٹھا ہے؟ واہ واہ، توں تاں سوہݨا لڳدا پیا۔ بھائی۔ ݙند تے لکا۔ کیوں ݙند نہ ہووݨ تے بھلا کیا کھاواں، کھاواں کیویں؟ کھاواں کیویں؟ اچھا، میکوں ہک ڳالھ ݙسا۔ ہاں۔ ہݨ توں بلوچ نال ٹانکا فٹ کیتی ہے۔ اچھا۔ ٹھیک ہے نا، ہݨ تیری شادی کوں پتہ ہے 2 مہینے تھی ڳئے، ٹھیک ہے نا؟ ہاں۔ تیرا پئے چندرا ہے نامراد۔ ٻال ویسا۔ میں آہدا ٻال سالے بلوچ دے تھیسن۔ ایݙے، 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 ایݙے۔ اوے سارے کتی دے ٻال تھیسن یا وݙے تھیسن؟ نہ، نہ، او چھوٹے چھوٹے ٻال دی میں ڳالھ کریندا پیاں۔ وݙے ٻال تھوڑی بندہ پیدا کریندا ہے۔ تاں ولا ڳالھ تاں کلیئر کر بھولواں۔ اچھا، ہݨ توں میکوں اے ݙسا، ہݨ توں میکوں سݙوایا کت واسطے؟ جانو۔ ہاں۔ ہفتہ تھی ڳئے میں دھوئیں کوئی کڈھوائے۔ اڄ آپاں کٹھے ٻہہ تے دھوئیں کڈھݨے۔ تہاݙی بھیݨ رن ہے، تھریشر مشین ہے؟ نامرادا، نہ چرس والے دھوئیں۔ چرس ای پینی؟ باقی تے۔ تیݙا خانہ خراب تھیوے۔ اے میں ݙینہوں ݙینہہ ݙیکھدا پیاں کہ اے سکدی کیوں ویندی ہے؟ کیا سکدی ویندی ہے؟ اوے او نامرادا، صرف چرس پینے ہیں۔ ہاں۔ میں نے تاں ایݙا وݙا چرس دا حقہ ہے۔